پیغمبر علیہ السلام نا عائشہ بی بی تپوسو کو کہ پا مال لیلت القدر راشی نزپا کی کم دعاو کما عائشہ بی بی دا پیغمبر علیہ السلام دا ٹولو نا دیر خوخوا بی بیانے گڑی دی خدای دا ٹولو نا دیر خوخوا نو چه دیتا کم دعا خینا غخو بدا خوخ دعاوی کہ پیغمبر علیہ السلام عائشی بی بی تکم دعا خی اور لیلت القدر کے او آیا خوب خاص الخاص دعاوی خود اگر خاص الخاص دعا یواز عائشی بی بی دا پارا خو ندا خول اغیط دا خو طول امت دا پارا دا نکہ ہر امتی دا دعا ازدکی او دغا دعا دیو والی نسنگ شرافت و سعادت جا عائشی بی بی لخود ورک تالے اسم در کئی عائشہ بی بی تا پیغمبر علیہ السلام دعا خولے دا اللہم انی اسألک العفو والعافیتا یا اللہم انک عفو تحب العفو فاعف عنی اللہم انک عفو یا اللہ تم معافی کون کی اللہم انک عفو تحب العفو او معافی کون خستاق وقدی فاعفو عنی نو ماتم معفو کی یو عفو دا او بل غفران دے ندوارو معنی بخن کول لی اللہم اغفر لی خدایا ما او بخا دا اللہم اغفر لی دا یو دعا دا او فاعفو عنی دا بل دعا دا دیتوارو کے لکشان فرق دی یو بندہ پا کاغذ لکل کئی او یو ٹکتن غلط لکلی شو دو توقت دا غلط دی پا پن باندے غروان کا او بلی و پسے صحیح لفظ لکو نو دا خط کسو گوری نو خامخا پی پی جدے دے کہ غلط ٹکی لکلو او غیر پزے اس دا سم لکلی دی او یو بندہ خط لکے ہوگی کہ غلطی راگ خصدا سے طریقے و سرون کرو جا غٹا کے اڑوخکاری نا اگا غلط تا کہ اڑوخکاری نا چا دلتا لکلی شوی دے او بیا و سر ٹک ٹکیم او لکلی شو نو دے غفران کے پا کاغذ باندے اگا غلطی خکاری کہ غلطی شوی و خوروانا کڑے دا او دا عفو لفظ عمل نامہ کے اگا غلطی پتم نلگی فرشتو تم پتن لگی دے بندہ گناہ کڑے دا نو دا عفو دا غفران دا لفظ نا دیر اعلا دے نو پر رمضان کے چا عائشی بی بی دے کم دعا کولا نا دیر اعلا چا خدای زمان گناہ دا سے معاف کے چا فرشتو تم پتہ ان لگی دی گناہ کرے دا اور بیا توبہ استدا پتہ بے مکون لگی یو دے دعا لا اہمیت ورکا اللہم انکا عفون تحب العفو فاعفو عنی دے دا لیلت القدر دا پارا و تخولی وا و یوازی لیلت القدر نا دا رمضان ہر یو منٹ و سکنڈ لیلت القدر نا کم ندے تے قدرو کا یو پیر صاحب نا مورید تا پوسو کا وید لیلت القدر سا علامی دی چیزے او پی جنما زپا کے خاص دعاگانے و کما علامہ راتا و خیال اگواتی اے شیخ چه پرسی زی شب قدر نشانی ہر شب شب قدر است اگر قدر بدانی اے شیخ چه پرسی زی شب قدر نشانی اے شیخا دا شب قدر ست پوسو نرانکے ہر شب شب قدر است ہر اشپد لیلت القدر دا اگر قدر بدانی کتا قدر پی جند نو دا رمضان ہر یو منٹو سے کنٹا دا پار لیلت القدر دے نو اللہم انکا عفون تحب العفو فاعفو عنی یواز لیلت القدر نا دا رمضان دا اول نتر اخیر پوری وایا اللہ با دا سے معاف کی چی فرشتو تم پتن لگی چتا چتا گناہ کرے وا